چھوڑ ونجن، دیوبندی چھوڑ ونجن، وہابی چھوڑ ونجن، مسلمان چھوڑ ونجن، سارے چھوڑ ونجو۔ میں ایک ماں بھارت کتاب پڑھی جو میرا علاقہ میں گل کر چھوڑا، وہ دے کہ انہوں دی ہسٹری وادن شری کرشن دے مشکل آگئی مشکل تے سامنے انہیں ماں میں کانس دا لشکرہ کانس نے شری کرشن دے پیو ماں کو قتل کرا دیتا جو جرائی انہوں دا پوتر جم سی تیری حکومت ختم کر دے سی۔ او پتر جامی گیا دروگے نے زندان جو کاٹی چھوڑیا جوان تھی گیا لشکر بڑھا کے کانس دے سامنے آ کھڑے اے میں ماں بھارت جو کھڑا پڑتا آسار چاہ دیکھ غیر علی کو کتی منندل خدا دی قسم شری کرشن انہوں دا پیشوہ ہندوان دا ادن سامنے آ کھڑے لشکر آمنے سامنے ہے کانس کو پانڈوانے آ کے حملہ کروں جنہوں انہوں کے حملہ کروں شری کرشن دے میں کو موہ ہاتھ رہے ہو اپنے گھوڑے دے بیٹھے اچھے جٹی پہ دے چڑھ گئے دعا واسطے ہر چی کھڑے زیادہ کھڑے اوم ایم ہریم شریم کریم مریم بریم پرمیشور پرمیشور مم سمکاری آمی شدی مم کرو میں چاہو کہ کھڑا پڑ دا کیا میرے سامنے کھڑا پڑ دا آنکھیں کے ہاتھ پا کے کھڑا پڑ دا ہسٹری کھڑا پڑ دا آدھا کھڑے اوم ایم ہریم شریم کریم مریم مرورم پرمیشور مم سم محنت پسند آنے تو دعا کرنی ہے آدھا کھڑے اوم ایم ہریم شریم پچھلے پچھو رہ گئے اوم ایم ہریم شریم کریم بربرم پرمیشور مم سمکاری آمی شدی مم کرو آپ دی مم نواریو سیکرم ابھی چھوک سمپٹی پراپٹی کرو سہاگ کرن ترجمہ میرے وطن آلیو شری کرشن اپنی زبان کھڑا دا ناد علی ان مظہر لجا شاباش شاباش